دوستو السلام عليڪم جي سنڌ جي سنڌو هي پاڻ هتان سويل ڏٺوسون ته چشما جهلم لنڪ ڪئنال کان وٺي پاڻي اچي پيو ۽ هي اهو ڪئنال آ جيڪو وهندڙ آ ۽ اهو ڊسٽرڪٽ ليا جي علائقا مختلف اتي ميڪڻ ۽ ٻيا ايريا اهي هن کي آباد ڪري ٿو. ان جي هن تي اندازن ٽي لک 55 هزار ايڪڙ زمين آباد ٿيندڙ آهي ۽ فيز ٽو ۽ ٻيا ٿري اهي اڳيان آهن. ان جي ڀرسان هڪڙي توهان ننڍڙي ڊسٽري ڏسندؤ جيڪي شاخون به ان مان وهڻ شروع ٿي ويون آهن اهي ته اڃا ڳڻجن ئي ڪونه ٿيون ۽ اها هيء شاخ آهي ميڪڻ ڊسٽري جي نالي سان آهي جيڪا هي هتان کان ننڍيون شاخون به شروع ٿيون آهن. وڏا واهه توڙي ننڍيون شاخون انهن جو سسٽم هلي پيو ۽ هي جيڪو ڌڱاڻا ۽ نورپور آ جيڪو مستقبل ۾ ٺهڻا آهن جهنگ، مظفر ڳڙهه ۽ ٻين علائقن ۾ انهن سڄي کي مستقبل ۾ اسان جي تباهي جا منظر اتي ئي اچڻا آهن ان جي ڪري اڄ هتي آيا آهيون ۽ هيء تصوير سنڌ جي سڀني ماڻهن کي ڏيکارڻ چاهيون پاڪستان جي سڀني ماڻهن کي ڏيکارڻ چاهيون ته سنڌ جي ڊيلٽا ائين تباهه نه ٿي آهي سنڌ جي سوڪڙ 20 پرسنٽ کان مٿي ائين ڪانه ٿي آهي. اهي سڄا هي جيڪي ڌاڙا آهن جيڪي ايڪسس ۾ پاڻي پنجاب ۾ کڄي پيو جيڪو هنن جو حصي کان وڌيڪ پاڻي کڻن ٿا اهو هي پاڻي آهي. هاڻي ان تي ويهي اسان جو صدر صاحب انهن جي پارٽيء جو اڳواڻ ان جو پٽ، وزير اعليٰ، وزير، دينا داستي سان اسيمبلين ۾ پريس ڪانفرنس ۾ ڪوڙ هڻن ٿا ۽ ڳالهائين ٿا، هاڻي ڪهڙيون ڳالهيون ڪجن؟ ان جي ڪري اسان اڄ توهان کي هي مستقبل جا ڌڱاڻا ۽ نورپور جن جا گيٽ ٺهيا پيا آهن يعنيٰ هي اڃا منظور ڪجهه ڪونه ٿيو آهي، هو منظور ڪجهه ڪونه ٿيو آهي، جنهن جو ڪو به سسٽم ڪونهي، پر توهان ڏسندؤ ته انهن جا گيٽس به ٺهيا پيا آهن. هاڻي ڪيڏي مهل به اهي پئسا ايندا، جيئن هينئر چوبارا لاء ٿا ڏين يا ٻين لاء ٿا پئسا ڏين، پئسا ايندا ۽ هي جڏهن ٺهيا، هي جڏهن ٺهيا ته يقيني سمجهو ته ان جي نتيجي ۾ ڇا وڃي ٿيڻو آهي. هي جيڪڏهن ڌڱاڻا ٺهي ويو ۽ نورپور ٺهي ويو ته پوء يقيني سمجهو ته سکر بئراج جي سڄي ۽ کٻي جو مستقبل تاريخ جي ٿيڻو آهي. هاڻي ان کي ڪيئن روڪبو اهو به پاڻ اتي سنڌ ۾ ڳالهائينداسون ته اتي پاڻ ڪيئن ٿا نڪرون پر جيڪڏهن پنهنجي همٿ نه ڪئيسون ته يقيني طور تي هي ناجائز اسڪيمون ٺهي وينديون. هي ڏسو هڪڙي هوء توهان کي مون ميڪن ڊسٽري ڏيکاري، هيء ٻي ننڍي وري هڪڙي شاخ جنهن جي جهرڪل ڊسٽري آهي اها خود هتان هتان نڪري ٿي ته هاڻي وڏا ڪئنال يا ڊسٽريون هتي اچڻ کان پوء توهان کي اندازو ٿيندو ته گهٽ م گهٽ اڌ سکر بئراج جو يا کڻي ان کي چئجي ته ننڍا جيڪي اسان جا گڊو ۽ بئراج آهن ڪوٽڙي انهن جي پاڻي جيتري کڄڻ جيترا ته رڳو هتي ئي انتظام ٿيل آهن. هاڻ ڏسجي اڳتي ڇا ٿو ٿئي ۽ ان کان سوا ٻيون ڊسٽريون به ننڍيون ننڍيون جيئن آئون سويل چئي ويو آهيس ميڪن ڊسٽري، جھرڪل ڊسٽري يا هي ڦلڻ ڊسٽري پلوهن پلوهن ڊسٽري هاڻي هي ٽي شاخون اهي آهن جيڪي هي وهندڙ آهن ۽ هتان هن تي آباديون ٿين پيون. وڏا ڪئنال پنهنجي جاء تي پر ٽي ڊسٽريبيوٽريز ته اتي ئي آهن جيڪي جن تي ڪم هلي پيو ۽ جيڪي آباديء هيٺ به آهن. ان کان پوء هيڏانهن پاڻ اڳيان هلون ٿا هي جيڪا مستقبل ۾ ٺهڻو آهي نورپور انهي تي سامهون گيٽ ٺهيا پيا آهن. گيٽ ٺهڻ کان پوء هن جا منڍ به ٺهيو پيو آهي. هاڻي اڳتي هي ڪڏهن ٿي مصيبت سنڌ تي اچي، جيڪڏهن هي عذاب اسان جي مٿان پيپلز پارٽي ديسي دلالن جو آهي ته هن اچڻ جا به خطرا آهن. ان کان سوا هي توهان ڏسندو هن هن جو نالو لکيو پيو آهي جنهن جو سمجهو ته سڄي تفصيلات لکي پئي آهي. ته هي ڇا آهي؟ هي آهي نورپور برانچ آف ٽيڪ جيڪا ويندي هلي اڳتي پنهنجو جهنگ ضلعي جي مختلف علائقن ۾ وڃي آبادي ڪندي. هيڏانهن اچو ته جيڪا ٻي ٺهيل آهي ان تي ڏسون ته هي ڇنڊڻو سنڌيء ۾ پاڻ وٽ ڇنڊڻ چئبو آهي. هي هن کي يا اسڪيپ چئبو آهي، اها اسڪيپ جيڪا آهي ان کي به ڏسون ٿا. اها اسڪيپ به ٺهي پئي آهي ۽ اها وقت به وقت ڪهڙي نموني سان استعمال ٿيندي آهي اها مقامي ماڻهن کي خبر هوندي، پر مقامي ماڻهن سان ملڻ کان پوء خبر پئي، انهن ٻڌايو ته بابا هي هيء به پنهنجي وقت به وقت وهندي آهي، ڪڏهن ڪيئن وهندي آهي انهن جي ويچار ته مون کي ان جا تفصيلات خبر ناهن، پر هڪڙي شيء هتي اچڻ کان پوء عيان ظاهر ٿي چڪي ته هي جيڪي تباهه ڪاريون سنڌ ۾ اچن پيون، سنڌ ۾ سوڪهڙو آ، اهو ائين ناهي ۽ هي جيڪي بيمان ۽ ملڪ يا سنڌ جا جا ديسي دلال ائين حڪمراني تي ڪونه ويٺا آهن، ائين احتساب کان هنن کي رعايت ڪانه مليل آ. او هي سنڌوء تي ڌاڙا جيڪي لڳل آهن انهي جي عيوض ويل آ. هي اهي اسڪيپ ۽ هي اهي جيڪا چشما جهلم لنڪ ڪئنال مان ايندڙ پاڻي. انشاء الله پاڻ اڳتي وري چوبارا تي ۽ ٻين تي هلي، ميڪن تي هلي وڌيڪ انهن تي ڳالهائينداسون.